بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توارا دلگوش ئے، شمارا دروت و گلیں دراہبات۔ چہ قدیر واحد ءِ نیمگا چہ دیوان پہ شما سمبہینتگ و اڈ داتگ۔ جلیل احمد بلوچ ءَ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری و مئے مروچیگیں تکنیکی کمکار و مئے کیپٹن دیم پہ دیم نندو خالد سہیل بلوچ ایں۔ گوں ما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ ہمے رنگ و ہمے دابا وسیم اکرم گوں مراد علی مہر ءَ مئے مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ شمئے گوشانی ندر کنگ ءَ انت۔ بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا، MW 981 ءِ سرا و ہمے رنگ و ہمے دابا ہمے دراجی ءَ کہ مئے توار شنگ و تالان انت، FM band 90.30 ءِ سرا ہم شما مارا دلگوش ات، وتی گوشی، وتی موبائل ءِ ہما گوشیانی سرا شما مارا دلگوش ات۔ مڑداراں، مروچی خالد ما نزاناں کہ حیدر چونت بوت، البتہ دو روچا پدا مئے دیوان کہ نہ بنتیں، گڑا ما نزاناں کہ یک ٹیلیفونے اتکا، بلے ٹیلیفون من نزاناں ہنو قبل از وقت اتکا، بلے خیر اتکا، شر اتکا، ما ایرا ہوار و گیجیں۔ بلے ما گپ جنیں کہ مرچی تاریخ ما گوشیں کہ مرچی چنت تاریخ انت، مئی ماہ 16 اور 2022 سال مروچی، بزاں ما بوشاں کہ روچ مروچی دوشنبے ئیگ انت۔ ہمے رنگ و ہمے دابا شوال المکرم ءِ غالباً مرچی 13 یا کہ 14، بلے ہر چیز انت شما مارا کوریجنڈم کت کنے، حال دات کت کنے کہ مئے تسلسل پروشیتی، ما پدا روچانا کنیں بے حال۔ مرچی ما گپ جنیں کہ کنجوسیں مردم مئے چاگرد ءِ توکا ہم سک باز انت، بلے فضول خرچیں مردم ہم چاگرد ءِ توکا سک باز انت کہ آ فضول خرچی کناں۔ او ہمے رنگا فضول خرچی کناں، انچو فضول خرچی کناں کہ آہانی ہما فضول خرچی ءِ سببا گڑا یقیناً چیز زوال و بنت اور گیشی کیت۔ اگاں ما بچاراں کہ بازیں انچیں مردماں کہ گیشی کارنت، اگاں یک جوڑہ پچ ءِ ضرورت ایں یا دو جوڑہ پچ ءِ ضرورت ایں، گڑا آ شش شش، ہشت ہشت جوڑہ پچ کہ استیں پر وتا دوچائینیت۔ آ نزان کہ کجام پچ کدی منا گورا کتا و کدی منا گورا کنی۔ ہمے رنگا چپلانی تہا گیشی، ہمے رنگا وتی ساعت و سینگارگ ءِ واسطہ پرفیوم یا ما بگوشاں کہ سینٹانی زورگ یا کہ لوشنانی زورگ یا ورگ ءِ توکا گیشی یا پرپٹ و موٹر سائیکل و یا کہ موٹل و گاڑیانی تہا گیشی کہ چار چار پنچ پنچ موٹل و گاڑی ہم لوگانی دپا ایر انت۔ اے فضول خرچی ءِ زمرہ ءَ کاہنت۔ فضول خرچی ہم گناہے، کنجوسی ہم گناہے، بلے مرچی ما گپ جنیں فضول خرچی ءِ سرا کہ شما بگوشت کہ فضول خرچی ءَ شما چون گندت و شما کجا رنگا وتی دست داشتگ انت فضول خرچی کنگا یا کہ نا؟ ہمے زر کہ تئی کرا بازیں، گڑا ایشی ءَ را وتی کشی ہمساہگا بدے کہ ایرا ورگ نیستیں، آ تکانسریں، آ جنجال انت و آ پریشان انت۔ نوں مرچی بزاں مئے بنگپ ہمے فضول خرچی ءِ سرا انت۔ 324 تے ٹیلیفون اتکا و چوناہا گرگ بوتا، بلے من چوناہا نزاناں کہ چہ وہدی گرگ بوتا، ترا ہوار کنگا ایں۔ گڑا گوش داریں ترا، تو ریڈیو ءِ توارا وتی کسان بکن، ریڈیو ءَ چہ دور بو، دانکہ تئی آوازا ما ادا شنگ و تالان بکنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ جی۔ جی، جی، مرچی تو اشتاپ زدہ ہی کتا، مرچی ما فضول خرچی ءِ سرا گپ جنگا ایں، شوکت حسن۔ جی۔ جی، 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 فضول خرچی ءِ سرا گپ جنگا ایں کہ بازیں مردم اللہ ترا ٹیٹ بکنا۔ جی، جی، من ٹیٹ۔ مرچی فضول خرچی باز مردم کنگا ایں۔ تو وت چنچو رنگا کنے فضول خرچی؟ جی؟ تو وت چنچو رنگا فضول خرچی کنے؟ چونے چونے فضول خرچی تئی؟ ہاں، ہاں۔ تو فضول خرچی نہ کنے، گیشی نہ کنے۔ جی، مطلب ما یہ 500، 2000 وہی گیش نہ وری۔ اچھا، 500، 2000 ورے، گڑا تو کنجوسی کنے۔ اگاں نہ تئی دوئیں گناہ ہاں، بچا نا، گوشی کہ تو فضول خرچی کنے ہم گناہ ہے، او کنجوسی کنے ہم گناہ ہے۔ لاپا بور، لاپا بور، ہمچو کہ ترا ضرورت ہے، ہمچو کہ ترا نیڈ ہے۔ اگاں تئی لاپے ہرچ و درچ اسلامی نقطہ نگاہ ءَ 10 لکھ روپیہ ہیں، گڑا تو 10 لکھ روپیہ بور۔ اگاں تئی لاپے ہرچ اگاں 10 کلدار ہیں، تو 10 کلدار بور۔ گیشی مکاں، چیزا را زوال مکاں۔ جی ہاں، چیزے قدر کنگی۔ جی، شوکت حسن، مرچی ما وتی گلیں گوشداروکاں تئی نمبر ہم گوشیں گوں، 03212551878 سرا، 0321 255 1878 سرا شما ٹیلیفون ہوار گیجگ بنتے۔ او مرچی تو مارا کجام پربندی سوتی اشکنائینے وتی شہدیں آوازا؟ جی سر جی، شاہجان داؤدی سوتی۔ کجام ہے؟ کہیبانی پری بوہ بسان بی، منی دشمن سچان و سروسان۔ اچھا، کہیبانی پری بوہ بسان بی، منی دژمن سچان تو چون باں؟ تلوسان بی۔ تلوسان بی۔ باریں کمکے بگوشے۔ کہیبانی پری بوہ و پرسان بی۔ منی دشمنی سوچان و تلوسان بی۔ کہ بانی پری بو پرسان بی۔ منی دشمنی سوچان و تلوسان بی۔ جان جلوائے آتی مسوچی۔ جان جلوائے آتی مسوچی۔ منی مینول ساری گوشا دیران بی۔ منی دشمنی سوچان و تلوسان بی۔ کریم چاوا تو گیش تمائے۔ کریم چاوا تو گیش تمائے۔ یا وتا گوشی چکم منا بی۔ منی دشمنی سوچان و تلوسان بی۔ سلامت باتے، دل تئی وش بات۔ وعلیکم السلام سر، من جام محمد اقبال نگر تی۔ جی، جی، جام محمد۔ سر، انچو کہ تو فضول خرچی بارہ گپ ات کہ سرحال ما چیتے فضول خرچی ہیں، باز وشیں اور جوانیں سرحالے۔ ما درو نشتگی تو پروگرام گوشدار گئے۔ ٹھیک ہے۔ تئی گما کے کے نشتا؟ فضول خرچی سر من کرا نشتا فاضل جٹ اور ناکو غلام قادر۔ اچھا۔ آہا، ناکو غلام قادر مرگو جب فاضل جٹ۔ اے فاضل ریڈو ہے اگر تئی ریڈو ہے؟ سر، ریڈیو فاضل ہے۔ یعنی تو گوشدارے اتکے فاضل ءِ کرا۔ اور ٹھیک ہے فاضل، اگن تو منا اشکنگا ہے، اشانا ہزار ہزار کلدار گوشدارگ ءِ زر بگر بگو، زانا چہ گیس مفتا کہاں۔ جی۔ ہاں، چندہ بل، چندہ بکنے، گیس مان بکنے ریڈوا۔ ریڈوا گیس مان نہ کنے، شما چو ریڈو اشکت کنے۔ جی، ٹھیک ہے۔ نو تو فضول خرچی سرا جام محمد گپ بجا۔ سر، فضول خرچی سر گپا ہے، فضول خرچی ہے، ماشاءاللہ وشیں اور جوانیں سرحال تو کتا۔ فضول خرچی اگاں ما بچارے، فضول خرچی یک شریں عملے نہیں۔ اگاں یک مردمی، یک کسانیں نودربرے آ گندے آئی کہ سوسائٹی آ چیزے اگاں لائق نہیں، آ چیز ضرورت نہیں، باید آ چیز سرا زور مدا۔ یعنی ما وتی چاگردا سر اگاں بچارے یک سائیکلی 70 گونے یا کہ تاچگا وتی کار واسطہ یہ پات مطلب درنگا وتی کارا کت و اتکا آ یک 125 گندی کہ یکے سوار انتی، آئی دل ہمائی مان بی کہ اچی بھی منا آ برسی۔ آ وتی پتا یا کہ مستریں براتا پوس کا مطلب زور دن کہ منا 125 گر بدے۔ آ پت بدل شوانگی وتی سجے پسان بایتاں، وتی سجے زراں داں ہمیشیا یک سائیکلی کی بچکاں گو تچی انگو تچی آنگو اگاں خدا نخواستہ ہمیں کہ ایکسیڈنٹ بھی ہمیں سائیکل پشی ہمدا سجے پتے زر بھی زوال پا سائیکل بھی رو بچ کے دل ہم پشی۔ مطلب یہ سکیں فضول خرچی۔ او ما وتی وت کوارٹر وانگا تربت ما بازیں بچک بیتگاں، اودا مئے کرا وانگا بیتگاں۔ بلے۔ گونڈوی کہ 5000 کلدار خرچہ بس ایں، وتی پورے ماہ وتی سنبھالی کت کاں، بلے پتا زور دا 10000 کلدار لوٹائینی کہ منی خرچ 10000 یا کہ 20000۔ ادا سر ما فضول خرچی بچارے کہ پت بدل نزاں کہ چوکا چچو خرچہ آئے گا، چچو خرچہ نہیں آئے گا۔ آ ہرچی کا کوشش کا کہ وتی ما چوکے تمام پورا بکنا، و چوکانی یک شریں انسانی جوڑ بی۔ آ 10 بیشر، 20 بیشر، 30 بیشر آ دیم دنتی۔ بلے چوک توکا بایدیں یہ احساس بی کہ فضول خرچی وڑیں خرچ مکن۔ بالکل صحیح گوشے، ہر چیز ءِ کچ زانگی ایں، ہر چیز ءِ قدر ہم کنگی ایں، زر ءِ بہ بی، مال ءِ بہ بی یا چک ءِ بہ بی، درستانی قدر مارا کنگی ایں۔ او فضول خرچی ہرابیں چیزے اور فضول خرچی یہ نہ ایں کہ تئی انچو کہ تو گوشگا ات کہ یک نودربرے من تربتا یا کوارٹرے یا 5000 کلدار وتی سرجمیں ماہ گوازینت کت کنت ایں، آ پرچا کہ استیں چہ پتا چہ 10 و 15 و 20000 لوٹائینی، گڑا اے فضول خرچی ءِ زمرہ ءَ کیت ایں کہ آئی دیما شما سروائیو کنگا ئے، شما ایندگہ نودربر است ئے، شما 5000 ءَ گزارہ کنئے، بلے آ گوشی مانی گوں 5000 ءَ گزارہ نہ بی، حالانکہ شمئے روم میٹ ایں و شمئے ہانڈی والے توکا ایں و گوں شما نشتہ ورگ ورگا ایں، بلے آ فضول خرچی ءِ توسطا چے، فضول خرچی ءِ چیا چے گڑا آ گیشیں خرچہ کنت۔ لک منتوار جان محمد، وتی و وتی چاگرد ءِ نندوکیں مردمانی ہیالداری ہم بکن اور فضول خرچی ءَ چے بچگ ءِ جہدا بکن۔ سلامت بات سر۔ جی، وش وش دل بات۔ آ کہ گوں ما ہمراہداری کنگے لک منت وار۔ بچا لہتیں چیزاں کہ وہ نارسانا، آ چیز کہ نارسی گڑا مردم پریشان بی کہ اے چیز منا نارسیتیں۔ نو نارسی واسطہ جہد و جفا کنگ لوٹیتیں۔ نو جہد و جفا کشی کنگ لوٹیتیں۔ کامیابی و کامرانی چوشیں چیزے نہ کہ وت بیت تی کٹا بے کپیتیں۔ آئی واسطہ ترا کمکے سر و پر ہم لوٹیتیں۔ گڑا اللہ تبارک و تعالی گوشی کہ تو ہلا کا ما وسیلہ پیدا کنی۔ نو اگاں ما بچاریں یک چیزے کہ نہ بوگیں مارا نہ رسگیں، گڑا پدا مئے مثال ہما بیت کہ تولگے جنگ و پاچکے ناہا بیت۔ جیو، تولگے دلیری و مزن مردی ہمیش انت کہ بے برمشا بیت و چہ پاچکا ناہ در بکنت و بوارتیں۔ ہر کس وتی ہما قد و کساس زورا جت کت کنتیں و ضرورتا کار ہم گپت کت کنتیں چہ وتا و چہ وتی ہما باسکاں چی یا ہما مزن مردیا کت کنت کہ دستے بی بیتیں۔ یک ٹیلیفونے گوما جوڑگ لوٹی چارنے کہ چک کجا چی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام سر، وعلیکم السلام۔ مدام جوڑ سلامت باتے گوں تی وشیاں وزا۔ من جی۔ صالح وفا چہ کنڈی لکا پاڑا چہ گپایاں۔ جی، وشدل باتے، وشدل باتے، صالح وفا۔ مرچی ما فضول خرچی سر گپ جنگا ہیں۔ او چاگرد توکا، شمے چاگرد توکا، اے ڈولیں فضول خرچیں مردم ہستن کہ آ سک گیشی کنا ہر چیز سرا ورگ بی بی یا گد پچ پوشاک بی بی یا گاڑی و موٹل بی با۔ باز گیمیں سرحالے تو ایر کتا۔ انچو گوشے کہ فضول خرچی کسے کنت یا شیطان دومی برات گوشگ بی۔ بایدیں من فضول خرچی مکناں، پرچا کہ فضول خرچی انچیں چیزے اللہ پاک را ہچ رنگا دوست نبی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ کسے کہ فضول خرچی کن بالکل آتے اللہ کی جدا ہیں، اللہ را پسند نہیں۔ بالکل۔ تو نو ما دومی نیمگا بچاراں کہ فضول خرچی انچیں چیزے کہ مردم ءَ را ہستیں، کمو مردم ءَ برکت ہم رو، پرچہ کہ ما انچو خرچ بکناں، انچو انداز توکا وتی خرچہ بکناں کہ ما وتی انداز مارا گون ببی۔ بلے۔ ما یک چیزے ہستیں، ما اگاں حیرات ببی یا اگاں اللہ ہستیں بار بی سخاوت ببی، ما اودا اگاں خرچ کناں، ما اودا دومی درجہ مارا رس کت کناں کہ آ جانا مارا رس کت کناں کہ ما باید فضول خرچی مکناں، فضول خرچی شریں چیزے نہ، اور دومی را ہم فضول خرچی سکے نہ بجا کہ باید کہ فضول خرچی مکناں۔ اگر ترا پیسہ چیز رسی، وش و آرام گوما وتی، وتی انداز گوما وتی بخوازینی، باید فضول خرچی مبی۔ باید مبیتیں۔ گوشی کسگا دانکے نگوایت زیارتا گوکا کشی۔ نو اے ڈولے ہم فضول خرچی مبی کہ ترا آ چیز نیست ہیں، بلے تو دو انچو گیشی بکن۔ تو چوشیں مردمانا یعنی حراب لیکے تو شے کہ شیطان براتاں۔ جی۔ بالکل سر، انچو گوشاں کہ فضول خرچی شیطان برات گوشی، فضول خرچی ہستیں مردم ہستیں، انو مہنگائی دورا بچاریں، اے دورا اگر وہدے کہ فضول خرچی ببی، گڑا مئے واسطہ ہچ بچت کت نہ کنت، پرچا کہ فضول خرچی ہما شیطان برات گوشی، پرچا کہ ہمیں وجہ ہے کہ پرچا کہ ہمیں شیطان چیزیں، پرچا کہ اللہ بھی پسند نہیں۔ بلے ٹھیک ہے، تانا شیطان برات بھی اگر جنک کی بھی شیطان برات بھی جنک بھی فضول خرچی کنا۔ اچھا، فضول خرچی کا سب جی۔ اچھا، یعنی اگر جنین آدم شیطان گوہار ہیں، اگر مردے نہیں، وہ شیطان برات ہیں، انچو تو کچھ ہے نا؟ بالکل سر، بالکل جی۔ راست ہیں سر۔ جی، سلامت بات ہے، وش وشدل بات ہے۔ آگے کو ہمراہ داری کرنے کے ہاں، جی، جی۔ عظیم جان بلوچ، ملا عظیم جان بلوچ وہدے فون کا، آر ابو ہر وہدا پروگرام توکا فون کا، وجہ تربت نندوکے، وجہ کالج ودا کار کنگے۔ بلے۔ فون ٹھیکا پرچا کہ ایشی گپ تران مارا سک باز وش کن، یہ جوانیں رنگے گپ تران سمجھا۔ عظیم بلوچ ہیں، عظیم کجا؟ یک عظیمی و عظیم دوبی۔ ملا عظیم کیا تربت ہے کہ کالج کے نوکر ہیں ادھر نا؟ ریڈیو و ٹیلیفون کتگے چہ تو پیسر؟ ریڈیو ٹیلیفون کتگے، ہر وہدا ٹیلیفون کا صحیح، جو پروگرام توکا ہم آئیے فون کتا، ہر وہدا کو پروگرام توکا گپ بجے صحیح، پروگرام توکا مارا گپ سک باز دوست سمجھا۔ جی، جی۔ مارا وجہ باز باز سلام برسی، منی جی۔ وجہ جلیل صاحب را، او محمود بہارا۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے، تے سلام شتو گوا کے مجھے سر۔ ترا وہد ملت کو یک سوتے ندر کا وجہ عظیم جان و محمود بہار نام ندر کا وجہ کہ مراد بخش کاکڑی چماں پہ تئی خماریں دل چکن بے قراریں۔ چماں پہ تئی خمار، منی لا ہمے وڑا جنتے نا۔ چونے جان؟ اگاں حکیم بلوچی بھی، حکیم بلوچی بھی تو مراد بخش کاکڑی، مراد بخش کاکڑی۔ برحال ہر کسی بھی ہمیں سوتا بگوش کم کہ الہانے بکن۔ چماں پہ تئی خماریں، دل چکن بے قراریں، اے شیر و شکلاں چے، انگے منا بواریں، چماں پہ تئی خماریں، دل چکن بے قراریں۔ جی، شرمندیں گوشداروکاں، جوان نہ انت جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردمے رولی۔ یقیناً جنگ یا جنگ و جدل بہ بنت، اے تباہی و بربادی کار انت۔ او جنگ سر و مال ءِ تاوان انت۔ او کئے انت کہ ایشی ءِ لوٹوک بیت انت؟ او کئے گوشیت کہ من زیان بہ باں یا منی ہما کس و عزیز یا تاوانی بہ بیت، آئی ءِ تاوان، آ تاوان بار بہ بیت انت۔ پمیشکا بلوچاں گوشتہ جوان نہ انت جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردمے رولی۔ بلے چاریں کہ اے دمانہ کئے، کجام دوست انت کہ گوں ما جڑگ لوٹی۔ جی، وشدل باتے۔ وش اتکے سر، وش اتکے۔ من حافظ ساجد جتوئی چہ بلنگور جتانی بازار گوں تو ہم تران آں۔ تو وتی زونگ نمبر چیا پچ نہ کنے؟ بلے ہمے اسٹائل ءَ بگوش۔ چی گوشانی؟ تو یار وتی زونگ نمبر چیا پچ نہ کنے؟ تو یار وتی زونگ نمبر چیا پچ نہ کنے؟ آہا، اے وشتر گندے نا۔ پدا یک رندے بگوشی۔ سر، تو وتی زونگ نمبر چیا پچ نہ کنے؟ اے اور ماڑے مردم ہمے ڈولے گپ جناں، باز وشیں یک لہجے، باز تامداریں چاشنی والا نے۔ تو وتی زونگ نمبر چیا پچ نہ کنے؟ اور ماڑے پدا، اور ماڑے کروسی چارے ککڑکو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ شر گوشگے، راست گوشگے۔ مرچی ما بلے فضول خرچی سر گپ جنگا ایں، ما اگر تو زونگ نمبر پچ بکن گڑا اے فضول خرچی بھی دو سم من آلریڈی ہستیں۔ سہمی گورا بکنی زنا۔ اے زونگ نمبر تو پچ کنے فضول خرچی نہیں کہ میں نمبر وا پیکیج انت، تو پدا زونگ نمبر پچ کنے گڑا ما ہمر روتی پروگرام بار زیرے نا۔ ہاں، بچن نوں ادا کسے شما فضول خرچی وت بچے و دومی ہر کسے فضول خرچی پرمائے۔ ما وتی فضول خرچی کشی کہ ما جو ما یک کارے زیرے، پیکیج کنے مارا یک ماہیا بس ہے۔ یک ماہیا۔ بالکل، بالکل۔ کہ مردم کی ہستاں، گوشی مارا روچے 100 منٹ وا گپا نہ پچی، ما 800 والا، 700 والا، 1000 والا کارڈ زیریں۔ اے ہم یک فضول خرچی ہے نا، گپے گیشیں، گپے جنگ۔ 24 کلاک بچا موبائل گوشاں، ہلو، آ چے کنگا ہے، آ چو بوتا، تو انو کجا ہے، تو کجا روگا ہے، مفت خدا ہمیں گپاں گو سلے ولے ہے۔ نو اے ہم گپے ہم فضول خرچی ہے نا، اے ہم یک فضول خرچی ہے۔ ایشی ہرچی ہم مارا رکھگ لوٹی۔ پچے تو یک موبائل ہی تر گونے تو یک 700 والا، یک 800 والا، یک کارے مان کنے۔ اے کار جو کہ ماہے گے۔ ترا ماہیا یا کہ ہمچو 1000 منٹ، یک 2000 منٹ، تو بلکہ ترا ہمیں ملے، انچیں انچیں مردم ہستاں۔ گوشاں مارا ہمیں ملے، ہمیں ہفتگا نہ پہنچاں، ہفتہ کے پورے بھی میں منٹ کرتا۔ بلے میں پیکج پورے نہ بھی منٹ کرتا، ما دیگہ پورے نہ بھی، میں منٹ کرتا، دیگہ پیکج دیرا۔ میں منٹ بہ نہ کوٹا، انو منی کرا 10,000 منٹ ہستیں، 10,000، باریں 20,000 SMS ہستیں، بلے میں نہ کوٹا، ایشانی چیا کوٹا؟ مئے کرا گڑا ہمے کمپنی ٹاور لگتا، پر بندگی پچ دیگا نہیں، سلامتی پچ دیوی گڑا انشاءاللہ۔ گڑا کوٹا دوشے۔ چلو، چلو ٹھیک ہے۔ یار، لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا جوڑگے تو فضول خرچانا کسے حراب لیکے اور چاگرد تو کتو اے وڑے ہم فضول خرچ دیستا کہ آئی را گوشگ۔ بالکل، بالکل سر، اے فضول خرچی شر عملی نہیں۔ اللہ پاک ءَ گوشی کہ منی شتر انسان ہمائیں کہ آ سادگیں رنگاں گوں بچلی تو آ فضول خرچی مکاں، پرچہ کہ فضول خرچی شر عملی نہیں، فضول خرچی اللہ پاک آں دوست نبی۔ صحیح، صحیح ہے۔ انچو سرپد ببو کہ یک ضرورت مندے ہستیں، آئی را نان پہ ورگا نیستیں، بلکہ نہ تو 10 تہرے کہ ہستیں نان پچے، ترونی نان پچے، تینی نان پچے، ڈکوئے نان پچے، چے گوشنتے دگہ شلو پچے۔ ہاں، نو اچرو نان، اچرو بٹ۔ شپا شام، روچا ہم شام۔ نیست۔ گندنا آئی خیال ہے بنا، یہ ثواب ہے۔ جی، ما چیزانا زوال کنے، پدا ہمیں چیز میں پسو دلوتو ہما کچکانی دپا ہاں۔ گندے نا۔ جی، سر، میں چیزی سنگتاں کہ من مدام سلام دیا، ما کمو کے سلام کنا، منا کا اجازت ہے۔ جی، جی، ترا اجازت ہے، سلام منش بدے۔ منی سنگت انور ایروکیا لکانی لک سلام سر بی بی اور میاں جاڑوک جوگیا اور قمر بدلا، ناکو احمدا چہ ہیرآبادا اور محمدا چہ ہیرآبادا، رفیق راچارا اور چہ کولوایا اور ہر کس کہ منی آوازا گوشدارگائیں، درائینا منی پرمہریں سلام سر باتاں۔ و من اور ملا فاضل و لالا غلام قادر گوں ہمراہ جام محمد ہمراہیا ما نشتگیں تئی شاد شکلیں گپاں گوشدارگا۔ لک منت وار دوستدار گوشدارگے آگے گوما جوڑگے۔ کلانا سلام بدے چمنے نیمگا چی وش و وش دل باتے۔ وعلیکم السلام، انشاءاللہ سلامت باتے، روز تی وش بات، اللہ مہر باوتے۔ اللہ گنجی رحمتانی ساہگا باتے۔ 03212551878 سرا شمے ٹیلیفون منا پکار انت۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا ٹائم بوتگ، وہد بوتگ 3 بج و 42 منٹ، بیگاہ ساعت، بلے یک ٹیلیفونے جوڑگ لوٹی 740۔ جی، وش اتکے۔ وشنام باتے گوں راج ءَ ہوار۔ جی، جی، باریں وتی نام ءَ شوکین ءَ بگوش۔ سمو اورماڑا، عیسیٰ مراد۔ آہاں، باریں تو بگوش کہ تو وتی زونگ نمبر ءَ چیا پچ نہ کنے؟ ہاں، تئی زونگ نمبر مرچا تئی ہر روچ کے نمبر ہے۔ تو مرچا چش کنے؟ من مرچا چش کنے، من ون نزانی من چیا چش کنے۔ شمے برل اے زبان ءِ گپ منا سک باز دوست باں، سکیں تامداریں، سکیں شیرکنیں گپاں، منا سک دوست باں، یقین بزاں۔ مرچی شما اورماڑے گپاں کنگے، اورماڑے بڈا کپتگی۔ اے نہ، ما اورماڑا مارا دوست بی، اورماڑا مئے علاقہ ہے، اورماڑا مئے ساہ و جان ہے، پمیشکا ما آئی ءَ را یاد گریں۔ جی، جی، بلے شما پرچا چش کنے، اورماڑے بڈا کپتگی، پرچا چش کنے؟ شما پرچا چو تربتیانی بڈا کپتگے؟ شما پرچا چش کنے؟ آہا۔ جی، مرچی ما فضول خرچی سر گپ جنگا ہے، عیسیٰ مراد۔ جی، جی، ما باید کہ ما فضول خرچی مکناں، فضول خرچی شریں عملے نہ ایں، باید کہ ما وتی ہما ضرورت ءِ حسابا کہ کارمرز کناں، گڑا ما کہ یک جوانیں انسانے جوڑ بن، دیما رواں، وتی غریب جانی خیال داری ءَ کناں، فضول خرچی مکناں۔ او مئے سنگتے ہستیں، ادا مئے مہمان محمود بہار، تو بس زانے کہ آ جی، جی۔ بالکل، بالکل، محمود جان، ہم چو نزانی گپڑے سلامے بدا چمنی نیمگا چی۔ وعلیکم السلام۔ جی۔ ترا وسات گوشگا ہیں؟ جی، مہربانی کن۔ جی، الحمدللہ، شکر ہے۔ دراہی خیر ہے۔ برحال، ما خیر تئی آواز کم پیداگیں۔ مرچی محمود بہارا چی جستے بگر بگو، گوشداروکانا جستا بکن، داں بانداتیں روچے واسطہ۔ مدام اتکا منا سوالے داتا۔ مرچی بانداتیں روچے واسطہ سوال چی؟ باندا گوشتی ترا وت گوں فون کنی تا سوال ءَ پدا دئیں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ فضول خرچی شما چون گندے وتی علاقے توکا؟ فضول خرچی شریں چیزے نہ ایں، شریں عملے۔ بالکل، بالکل۔ شمئے لائن ڈراپ بوت و شمئے ٹیلیفون ہم سست جتا بوت۔ محمود بہار گوں عیسیٰ مراد ءَ گوں ما ہمراہداری کنگا اتنت کہ اورماڑہ ءِ نندوک انت و باز جوانیں مئے گوشداروک انت، دیریگیں مئے گوشداروک انت، دیر انت کہ گوں ما جڑتگاں، بزاں ریڈیو تربت ءَ گوں جڑتگاں و ریڈیو تربت ءَ کہ استیں پابندی ءَ گوں ما گوشداراں، آہانی مہر سلامت بنت، گڑا مارا درد نہ رنجین انت۔ یک دگہ ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ من زندگاں تو منی ساہگا بیا روچے، من زندگاں تو منی ساہگا بیا روچے، من مرتگاں تو منی قصہ مکن ہرجا۔ السلام علیکم، من نازش وسی۔ ترا اللہ زندگ بکن، تو مارا دل پٹ کو۔ جی، جی، کئی شعر آ، کئی شعر آ، ماشاءاللہ، زبردستیں شعر آ۔ ما وت سرپد اتاں کئی شعر، دزتگیں شعرے آ۔ دزتگیں شعرے؟ جی، سر۔ نہ، نہ، دزتگیں نہ، تو وتی نام ءَ نہ کتا، تو شعر ءَ را ونتا، تو بلے اے گپ نہ گوشتا کئی ایں۔ شما چیا چش کنے اے زمانگ ءِ مردم؟ بقول اورماڑا والا ہنیا۔ شما چیا چش کنے اے زمانگ ءِ نازش؟ شعر، شاعر درگوجی انچیں درگوشن سر۔ پدا بوانے شعر بارے۔ پدا شعر بوانے؟ ہاں، پدا بوانے۔ من زندگاں تو منی ساہگا بیا روچے، من مرتگاں تو منی قصہ مکن ہرجا۔ من زندگاں تو منی ساہگا بیا روچے، من مرتگاں۔ منیر مومن نہ؟ بلکہ، بلے سر من شاعر یاد نہیں۔ ترا نہ، ہاں، اے منظور ہم چہرگا جان، منیر ہم چہرگا جان، بلے بوت کامی دوئینا چی۔ بلے ما خیر بلائی بزور ایشیا یا بگر ایشیا، ما فضول خرچی سر گپ جنگا ہیں۔ تو فضول خرچی چاگرد تہا چون گندے؟ بلوچ چاگرد تہا او اندگہ راجانی؟ فضول خرچی سر شر عمل نہیں، کنجوسی ہم یک شر عمل نہیں، چون ہے کہ تو وتی دستان جستے مور بدار۔ بلے ما گندگایا کہ فضول خرچی گیشتر مئے زالبول کنن کہ پرچہ کہ وتی زالبول یا، ہر چیز سرا چرچی آ فضول خرچی کنن، وردن وراک ببی یا کہ پچ پوشاک ببی یا کہ دگہ چیزی، ہاں، گیشتر چرچی فضول خرچی کنن۔ بلے انو کی دورا ما گندگایا کہ فضول خرچی جی۔ آواز شت، بلے کٹے نہ کنے، کٹے نہ کنے، کٹے نہ کنے۔ باز وشیں ہمیں گپے تو جنگا تے، بلے زالبولانا من سرپد بیں کہ فضول خرچی نہ کنا۔ نازش منی آواز تر پیدا کیں۔ جی، آواز نیا ہگائیں۔ جی، ٹیلیفون کٹ بوت۔ نازش گوشگا کہ گیشتر زالبول فضول خرچی کنا، بلے من گوں نازش اتفاق نہ کنی۔ بچار ہر دن کہ تو پیسہ بچار نا، پیسہ چیا بچار؟ کلدارا بچار، زرا بچار۔ زر، صدیگی بی، 500ی، ہزاریگی، ہر چیزے۔ تو اے زرا بچار، ہما زر گندے لپتا، پتاتا، 18 زمبلانی چیرا داتا، گڑا بزاں آ زالبولے گے سرپد بو کہ آ لپتگیں زر، پرشتگیں زر، کہ آئی شیپ چینجنگ گڑا بزاں زالبولے گے۔ آ کہ تچکیں، سیدھا ہیں، صاف ہیں، سلہ ہیں، تو شے پورا ہنو چی کمپنی کشتا، آ گڑا بزاں مردین جیبا چی درتکا۔ چیا کہ نورا چی زانگ بی کہ آ طبقہ، آ ٹک، آ پیسہ را چو زور دنت، مہر مہر داری، آ فضول خرچی کت نہ کن، کنجوس بوت کت کن۔ البتہ بلے ما سرپد بیں کہ یک حدے تک تو راست گوشگئے کہ وردن و وراکا اگاں کاراں گڑا آئی توکا گیشی کن، لہتیں چی زالبول ہستاں۔ جی، ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، چہ پلیں ٹگراپا آصف مراد۔ جی آصف جان، وش اتکے۔ فضول خرچی سرا تو چے گوشگ لوٹے؟ اور ہمچو کہ ما گپ جنگا اتاں، بانکیں گوہار نازش ہم گوشگا کہ زالبول ٹک گیشتر فضول خرچی کن، من نزاناں چی پیم و چطور۔ جی، وشنام باتے و من بانکیں گوہار نازش بلوچ چون یک حسابی گپ راست۔ یک حسابی گپ راست۔ یک حسابے گپ راست کہ زالبول گیشتر فضول خرچی کنانا۔ چاہے، بلے زر ء مہر داری، پیسہ ء مہر داری۔ ایکچولی زالبول پیسہ ء مہر داری نا۔ نہ، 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 نہ۔ درست، درست، درست۔ اے کسے انو تو بچار نا، پیسہ انچو پرنچاں کہ آ لپتا و منگشاں چنچو جاگہ موڑش ما۔ ترا باور نہ کن، ترا باور نہ کن، تو زالبولی کرا برو بگو بیا من تو ہزاری مٹ کنے، 500ی مٹ کنے، او ہزار سرا اگہ چو نہ کنن بگو ہزار، تو بگو من ترا 1100 کلدار دیں اور تو منا ہزاری بدے، پرواہ نہیں، تی صدی گیرو بلے نی چیکنگ بگا۔ اوشن پیسہ کول تئی انچوشاں پنچ تگاں پورا و مطابق ہیرو۔ ٹھیک ہے۔ اے وڑی کنجوسی ہم شر نہیں، اے وڑی زیادہ فضول خرچی ہم شر نہیں۔ جی ہاں، چوش بابی۔ اچھی کہ تئی ہما حد حساب ہیں، ہما گنجائش حساب ہیں، ہما طریقہ تئی خرچہ بکن۔ بالکل صحیح۔ زیادہ فضول خرچی مکن، زیادہ کنجوسی ہم مکن۔ زیادہ کنجوسی ہم مکن۔ صحیح گوشے، راست گوشے، لک منتوار اے بابت گپ و تران کنگے، آگے گوما ہمراہداری کنگے، گوما جوڑگے۔ منتواراں، واجہ گل محمد طالبان ء لکھاں لکھ سلام برسی۔ جی۔ اور واجہ قدیر واحد ء، اور شوکت ء، اور جلیل احمد ء، اور شوکت خان بلوچ ء، اور قمر بدل ء۔ جی، جی، تئی سلام شتو۔ گوانکی موجان سرا۔ شاری گل تربتی ء، ثنا گل تربتی ء، ندا گل ء۔ جی، جی، درستان تئی سلام شتو گوانکی موجانی سرا ضرور بوتاں۔ آصف جان، لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے، بلے مئے بازیں گلیں گوشداروک انت کہ وداریگ انت۔ اگاں آہگ لوٹاں تا ہت کت کناں، دیوان ء بہر ہم زرت کت کناں، بلے چاریں اے ٹیلیفون ء 058 منی الم نازش ایں۔ نازش، اتکگے تو پدا تئی آواز یبرے شت۔ جی، السلام علیکم۔ ڈاکٹر سرجم نہ بوتگ کہ نیٹورک سرجم خرابی وجہ سے۔ جی، جی۔ ناسرجم نہ بوتگ۔ جی، جی، بگوش۔ اچھا، ما گپ اتوں کہ تو گوشگ ءَ کہ زالبول کہ است آ کنجوس بوتگ۔ بلے اے ہما زالبول مطلب گوشگ بیت کہ پیریں زالبول کہ است، ہما زانے عمرے آیانی زر کہ است پیتی ہاں گڑا مچ کننت گڑا کہ است اچھل دارنت۔ انی بھی ما زالبول بیتے اگر تو 5000، 10,000 کلے تو آیانا بازار دے آرام دے خریداری اگر بیارن گڑا تو نام دیتا۔ ہاں۔ منی ہمراہ ہم باز بوتگ، من وت ہم کہ اگر ما کسی چیزے برو ہم، گڑا من خریداری بولگ، حالانکہ یہ چیز من آست، من وتی کسی لیکا گپ گوشگا، من پدا تئی آواز جت۔ من زاناں مرچی کاردامی ترا موہ موقع نہ دیاں۔ جی ہو، شما موقعانی مناسبت چارگ لوٹیت۔ نازش، عید ءِ موقع اگر ترا 10,000 تئی پرسا مان بیت تو آہانا یقیناً ہرچ درچ کنے۔ اگر نہ، ہم وہدے اگر تو انچو انچو خرچہ کنے گڑا تو پجگ نہ بے۔ بچا کمائی تئی انچو نہ انت، انچو تو خرچہ بکنے گڑا اے شرم فضول خرچی زمرہ گوشے اور یہ گناہ، اے شر عملے نہ۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے، چے گوشگ لوٹے؟ بے۔ جی، جی، حیدر جان وش اتکے۔ فضول خرچی شما چون گندے چاگرد تہا؟ اسلام آباد سر۔ جی۔ فضول خرچی سر، اے مہنگائی گوما نہ بی۔ اچھا۔ تو چی گوشے کجام تک گیشتر فضول خرچی کا؟ نو ہما حساب کہ ما دو تو چلائینگ ءَ سر، دکا اسٹارٹ ہے۔ دکا اسٹارٹ ہے، آؤ۔ نو برل، راشن ہم گران بوتا بچت، نو تئی وڑیں ذمہ داریں مردم گیشتر راشن ءِ، ہما چی ءِ بارہ سوچیت کہ بھئی راشن ءِ قیمت و نیاد کم بہ بیتیں و دگہ تر و تابی شوق و چی شانے نہ لوٹی، چپل اگاں سستگاں گڑا ترکی جنتی موچی ءِ کرا۔ گدے اگاں درتا گڑا آئی ءَ را شولیتیں۔ نو آ گوشی بس لاپ بہ بیتیں، لاپ ءِ گماں، بلے ایندگہ چیزانی اناں۔ جی ہاں، بالکل، ہمے وڑیں۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یک وشیں حالے ترا بدئیں نا۔ آواز شتے۔ جی، جی، آواز پیداکیں، جی، آؤ۔ یک وشیں حالے ایشیں کہ باندنا پونچی یوٹیلیٹی اسٹوراں کسیں ساز و سامان پیداکیں، آئی توکا روگن ترا 300 کلدار کپیتیں، آرتے سیرے ترا 40 کلدار کپیتیں، اگاں 10 سیر زورے 400 کلدارا، 20 سیر زورے 800 کلدارا، اگاں عام بازار زورے ترا سک گرانا کپیتیں، 1500 و 1600 کلدارا، بزاں نیم نیم فائدہ ہیں۔ و ہمے رنگا اگاں تو شکر زورے ترا 70، 75 کلدارا ترا کپیتیں، باندنا پونچی گڑا گوں یوٹیلیٹی ءَ نزیکی بکن۔ انشاءاللہ، جی، بالکل۔ جی، جی، سلامت باتے، وش وش دل باتے۔ و ایشی واسطہ شمارا یک شناختی کارڈ کاپی ہم پکار بیتیں کہ اودا سرکاری نیاداں گوں ترا چیز رسیتیں۔ جی۔ مرچی شوکت حسن مارا شاکر طلب ءِ یادا گیجگائیں۔ اچھا، جی، مراد جان دیدگ، تئی لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ مراد جان دیدگ کہ مرچی مارا گوشدارگا، گوشی شوکت حسن کسے شاکر طلب ءَ مارا یاداں گیجگائیں۔ جی، چوناہا مراد جان بلکہ تو دیریں گوش نہ داشتہ دیوان، اے شوکت حسن کہ استیں ہر وہدا کیت سوتے سوتے جنتے۔ جی، السلام علیکم گوہار۔ وعلیکم السلام، من اجازت جی، کئے چہ کجا چی؟ ہاں، ٹھیک ہے، ندا گل۔ بلے من نزاں کہ تو گوہارے، بس انچو ڈائریکٹ من دپا درت گوہار، بلے بوت انچو۔ جی گوہار، شما چے گوشگ لوٹے دیوان تا؟ جی، تو باز وتی سر ارتے۔ حرام با کہ ما زالبولانی بڈا بکپیں، ہر کس کہ زالبولانی بڈا کپتا نامانش منا بگوش نا، گڑا ما ریڈیو اعلانش کنیں۔ بانکی جان عابد حسین کہ زالبول فضول خرچی کناں۔ ہاں، گڑا۔ جی ہاں، واجہ برات ہم کناں، زالبول ہم کناں، بلے فضول خرچی حراب ہیں اوورآل، ما فضول خرچی مکنیں ندا۔ چی گوشے تو؟ جی سر، فضول خرچی، فضول خرچی مکناں۔ مکناں۔ جی، لک منت وار ندا گل آگے گوں ہمراہداری کنگے، تئی ریڈیو آواز ہم برزیں، پمیشکا آواز بوگا ریفلیکٹ۔ نوں ما ہچ وڑیں ٹیلیفون ہوار نہ گیجیں، گڑا کنے وتی فون ءَ فلائٹ موڈ ءِ سرا، او پمیشکا شمئے آواز مارا سر نہ بیت۔ مراد جان تئی لک منت وار گوشدارگ، دوستدارگ آگے گوں ہمراہداری کنگے۔ ہمے رنگا مہر جان، مہر ملک جان چہ سری کلگا چی گوں ہمراہداری کنگا دیوانا دوستدارگ و گوشدارگا ہاں و جوڑ و وشے گوشگا ہاں کہ برات شما وش و جوڑ ہے، ماشاءاللہ دیوان باز وشیں۔ ہمے رنگا ندا گل کہ انو مارا ٹیلیفون کتگا دیوانا میسجی ہم کتگی دیوانا دوست دارگ و گوش دارگ ہیں۔ لک منتوار، مہر جان کلانچی گوشیں کہ اللہ اللہ لالا قدیر جان اتکا اور دو روچا مہر جان وتی لالا ءِ واسطہ ہچ وش نہ بوتا، زہیر بوتا۔ شما لک منتوار، بلے ما گوشیں کہ شنبے و یک شنبے آ منی دیوان نہ بیتیں، اودا کسیں شہزاد احمد بلوچ کہ یقیناً یک شریں ٹیلنٹڈ ہے، یک استادے و شریں جارچینے کہ ریڈیو کیتیں دیوان کنت و آئی بندات دیوان کتگاں، شمارا دوست بوتگاں، دو روچ منا ہم چھٹی ہیں، گڑا پدا ما ہمے گپا جنیں کہ آئی کوکو مارا دو روچے چھٹی رستا، گڑا ہفتگی پنچ روچا من گوں شما ڈیک وراں دوچار کپاں۔ جی، دیمترا چوشی کہ برات مدام وشیانی منگیراں باتے، مدام وشیں بچکند تئی لنٹانی سرا تالان باتاں۔ جی، لک منتوار آگے گوں ما ہمراہ داری کنگے۔ ہمے رنگا مئے گوں ما ہمراہ داری کنگا انت جنید شاہی تمپی چہ شاہی تمپا۔ پزول کرچی بارا گوشگیں کہ پزول کرچی ہرابیں چیزے و بایدیں پزول کرچی چی وتارا برکینے۔ عبدالرشید ڈنڈاری چہ ڈنڈارا چہ گوں ما ہمراہ داری کن دیوانا دوست داری تو پزول کرچی آرا گوشی کہ اے شریں عملے نہ، بلکنا فضول خرچی مکنے، ہر ہما جاگہ کہ چیز سستا تریں ما بایدیں ہما جاگہ دور بکنے، چہ جاہے کہ ما فضول خرچیاں چی وتارا بہ بچارنے اور اے جہدا ہم بکنے۔ بانک سنگینی گلیں گوہار بانی، تئی ہم لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ فضول خرچی ءَ را تو ہم ایر جنگا ئے، بلے یقین بزاں کہ تئی میسج کم از کم نیتکگ، تئی نام انچو ہوار کتا۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں کہ دیوان ءَ بہر زورے۔ بس یکیں دانکا یکیں ہبرا کہ ہر وہدا وتارا چہ فضول خرچی ءَ برکینے و فضول خرچی ءَ چہ بچگے واسطہ احتیاطی تدابیر وتی کستریناں بگوشے و کستریناں ہم اے گپ ءَ باور بکنائینے کہ فضول خرچی ءَ را ہچ فائدہ نیستیں۔ اگاں ہمے چیز ءَ را تو ڈبل کنگا ئے، گڑا اے زر ءَ را بچت بکن، یک ہما شدیگے ءَ یا گژنگے ءَ یا غریب یا نیست و نیزگارے ءَ را چیزے بدے، دانکہ آ یک ثوابی زمرہ شمئے کرا بیتیں و شمارا برسیتیں۔ گوں ہمے گپا وتی برات قدیر واحد ءَ موہ موقع بدیت، زندگ بیں، بانداتیگیں روچ ءَ گندگ بیں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، گوشداریں اے پربندا۔